Bonsoir mes amis. Salam alaikum. Donc, nous sommes le 15 octobre. Le 15 octobre et j'ai appris une très bonne nouvelle. C'est l'Adala تحركت. L'Adala algérienne تحركت et elle a mis en prison واحد chef تاع البلطاقية تاع فلان. Un ex-membre du comité central, un ex-député, membre du comité central, Zoubiri ou là, quelque chose comme ça. C'est celui, هذا هو اللي يعيط للكونسي تاع البريزيدون تبون، هو يعيط له ويقول له حبيت نجي نشوفك وهكا وكذا وخويا ومنا ويهضر معاه. L'autre a été très clair معاه. Il lui a dit des choses qu'il ne fallait pas lui dire في التليفون باسكو على بالو الجماعه هادو تاع الفلان هادو سي با دي زوم يعني دونور، ماهمش رجال. هاو سجلوا ومن بعد واش داروا؟ سربوا عطاو لا فيديو بعثوها للخابي تاع بن زديره في لندن، وبن زديره الا سربها إلا ميز سور لي ريزو سوسيو، دارها في يوتيوب وين يهدر هذا زبيري يهدر مع ان كونسيي تاع تبون. بون ماتنون العداله elle a bien réagi super bien. انا ما صام في بليزير نشوف عداله كيما هادي. انايا جو ماتوندي قلت يا ربي يا ربي يا ربي دوافو لو كونفوكي هذا ويدوافو لوي دوموندي دي كونت، فار اون انكيت معاه باللي هو اللي سجلها و il le sanctionne. Finalement, le lendemain, même pas 48 heures, hop, ils l'ont convoqué. Le procureur بعثوا عند الجوج d'instruction. الجوج d'instruction عاود داروا في الحبس. صافي لو دوزيام دوكا من الجماعه تاع البلطاقيه اللي راهم في الحبس. واحد الاكس ديبيتي تاع بليده اللي رجع روحه هو البورت بارول تاع تاع لو موفمون دو اللي ناضوا ضد بعجي، وهذا الزبيري ضد بعجي ديكانا. و il a fait le conseiller تاع le président تبون lui a fait confiance ويهضر معاه في التليفون. alors que non, normalement non، ما يهضرش معاه في التليفون. في التليفون يهضر معاه de façon diplomatique. واش راك لاباس؟ صحاب خير لاباس، ان شاء الله كي يكون عندي الوقت اروح شوفني. ما يهدرش مع التليفون يقول له لا غير تخلصوها غاليه والرايسه وزعفان عليكم. هادي سي اون ايرور بروفيسيونيل. والناس هادو لي كونسيي تاع البريزيدون هادو لازم نوفيسي تاع لي سيرفيس سيكوريتي يقريوهم على لا بريفونسيون، كيفاش يهضروا، كيفاش كي تليفونيو يعرفوا بلي الناس يتسجل في لي تليفون. il faut pas qu'ils disent n'importe quoi. لازم ils soient coachés sur le plan de la sécurité. يا يخدموا مع الرئيس يا اسمع. سي ليماج دو بريزيدون، هما سي ليماج دو بريزيدون. هاو بن قصديره هذا الخبيث هذا il a trouvé matière à dire ولا يقطع ويمناسي كيما مناصه على الاول هذاك اللي هو في الحبس، زاد يمناسي وان شاء الله هذا وليد شهيد ومش هو اللي سرب، انا اللي سربت وانا اللي الى يحسبنا طنوحه ويحسب لي سيرفيس سيكوريتي طنوحه. بالقصدي حاب ينوا لو بواسون دون لو باش يسلك هذا، باسكو هو اللي داروا دون لا ميرد. قال لك نو يا ان تروازيام لارون هو اللي عطاني، وهذا لو تروازيام سرب الكلام لا ديسكسيون دون لو بوت دو نوير او كونسيي دو بريزيدون. شوف كيفاش يدي منا يجيب بور دير بلي سي با زبيري هذا. وانايا هذا البغل كيما هذا ما عنده حتى نيفو يدير لي زاناليز، مو اوسي ندير لي زاناليز. لو كونسيي دو بريزيدون على هوم هذا n'avait aucun intérêt يسجل لا كونفرساسيون، aucun intérêt. هذه الاولى. الثانيه il n'a aucun intérêt يبعثها لبن قصديره يسمي راهو يدير روحو
dans une situation inconfortable par rapport au président de la République. Le président de la République, il va se dire, je suis les conseillers اللي عندي أنا يا رحم والديك. يهضر مع واحد اللي mêlé dans une affaire de بلطجية ويمناسي ويقول له الرئيس أو زعفان عليك. دو كيل دروا يقولوا الرئيس أو المعلم. أنا je parle toujours selon la communication. Hein. Je l'ai écouté la communication. Maintenant, si elle est fausse, si elle est trafiquée, elle est حاجة أخرى. D'après la communication, قال له le conseiller تاع الرئيس قال لهذا زبيري قال له الرئيس مش أو زفا أو مقلقة عليكم. ما كاش منها. سي هذا لو كونسي يحب يقول حاجة لهذا الزبيري ما يدخلش الرئيس في الوسط. هذه سي لو مينيما لو سميك دو بروفيسيوناليزم. ما تدخلوش الرئيس في الوسط. الرئيس ما ريان افوار دون سيت افير بور تدخلوه في الوسط. الرئيس قالها كليرمون لو بوبل الجيريان افون كي نو سوا ايلو بريزيدون قال لهم انا خاطيني لا فعلا خاطيني aucun parti politique. اخطيوني. Je ne me mets pas des partis politiques. Et dans cette conversation, le conseiller Tao, il le met en porte-à-faux avec ce qu'il fait, le président Ariari. Bon, revenons à Syrie au Flams. Il essaie d'influencer le juge. ونحاسبك امام ربي سي كوم بن قصديره كونسي ربي هو حاسبك قدام ربي تديو الراجل مظلوم ونحلف والله 3 مرات بلي سي با لوي اللي عطاني صافي دير كي بن قصديره يحلف يقول والله مش هذا فو توجور دير باللي هذاك هو هذا اللي عطاني. وانا نقول لكم à 80% c'est Zoubiri qui a donné pas dans son téléphone, pas de son téléphone, mais d'une autre façon, par un autre compère, par un jeune, par un chômeur. يعطي له 200,000 يقول له ها بعت لي هذه النيميرو هذا. انا نعرفوها هذه. Mais une chose est certaine, la conversation a eu lieu entre deux personnes. Deux personnes. Donc, Zoubiri et Hada Allahom, conseiller. Allahom n'a aucun intérêt à ce que la conversation, parce qu'il a merdé في الهضرة. Donc, مازال Zoubiri. Mais مازال une autre possibilité. À moins que Zoubiri هذا Allahom était sous écoute de son téléphone ou سجلوا la conversation تاعو, ils l'ont utilisé. Mais n'empêche que, revenons, donc c'est pas une affaire grave, mais ce qui est grave, c'est qu'il دخل روحه بالقصديرة. Et بالقصديرة أو خاف ديجا وقال لك دوك يكوندانيوني. وأنايا j'appelle de ce من هذا المنبر هذا, la justice elle doit le mettre dans le sac Ben Qasdira. Et elle doit, qui condamner Zoubiri, elle doit le condamner à une forte peine de prison et un mandat d'arrêt international lancé contre lui. Il faut Ben Qasdira, il faut le condamner, chaque fois il faut ضد le président, ضد الحكومة, ضد les généraux, il faut تشرعوه par contumace pour diffamation, pour atteinte à la personnalité du président, ce qui les trucs qui sont le droit pénal algérien, كاينين atteinte à la personnalité du président, diffamation, زوج, il faut le condamner devant l'opinion internationale et devant l'ONU, la structure qui gère les réfugiés. C'est un voyou, c'est un bandit. Voilà les condamnations. Nous demandons à... Il n'a jamais été inquiété lorsqu'il parlait politique. Mais maintenant, voilà ce qu'il fait de la diffamation, voilà ce qu'il a attaqué, voilà ce qu'il a... Il faut le condamner. Il faut qu'il ferme sa gueule.
Les condamnations. Les condamnations sont importantes. Il faut mettre son numéro de téléphone sous écoute. منا متزاير باش نعرفوا شكون اللي يتصلوا به اللي يقولوا الشرفاء الشرفاء الشرفاء. فهمتوا؟ وهادو تاع الفلان هادو يميريت سكيزون في يميريت سون نعاودها لكم بور لا تروازيام فوا سون ديفوندر باجي. سي ان مارغولان كيما الاخرين كاع تاع الفلان كاع كيف كيف. شوفوا يا جماعه يسون دو لا ميم بات. بالك تقول تلقاو واحد يعني نوبل كانش كاع ils ont l'habitude de se faire des coups, de se faire des croche-pieds, de se donner des coups de poignard dans le dos. Mais la méthode اللي داروها هذوك البلطاقيه واللي طبعهم على راسهم هو بالزديره يستاهلوا الحبس. كاع les 71 doivent être condamnés le jour du procès même à des peines avec sursis باش يتعلموا باللي الوقت تاع لفلان شيكور سي فيني ويتعلموا باللي aujourd'hui كاين العداله لا justice elle défend le pauvre, elle défend le puissant et elle condamne le pauvre et elle condamne le puissant. هذه هي la vraie justice. Très simple. Je suis du côté des juges. من بكري je suis du côté des juges qui résistent et ما يكوندانيوش الناس sur le coup de téléphone ولا يحقروا ما condamnent pas les puissants ou les pauvres, les puissants et les pauvres في زوج sur des coups de téléphone au vu de الشريات هذا الكومبلو contre هذا يشري على هذا يشري هذا وعندهم لي رواج. Non, les juges doivent toujours se remettre à leur conscience et à leur probité. يدخل العشية الدار au moins يرقد à l'aise ما يخافوش. هذا ما كان ما يخافوش وما يفو با يغويهم المال. يدخل الدار عنده ولاد صغار عنده يما عنده بابا ياكل لقمه يعيش مع مرته ويرقد طونكيل ما يقولش انا حقرت هذاك وعيط لي فلان باش نشريها لهذاك. نو فو جوجي اون سون ام كونسيونس. لو كور تاع الجزائريين وليطا ناسيون il va être assaini si la justice marche bien. والله العظيم غير تو مارشرا بيان. فهمتوا؟ اي انايا je suis vraiment pour que le conseil تاع البريزيدون هذا اللهم soit sanctionné même si c'est un rappel à l'ordre باش يعرف كيفاش يهدر وسورتو كي يهدر في التليفون مع دي جون peu recommandables. خو بعدا. Allez, salam alaikum.